پر مری کودائے گالے گریش لوگ موگا ریتکا۔ ما لوگا قبول کیں، لوگا ریتکا و برے آ لوگ سر مار بندگی ایں، لوگ تیار کنگی ایں، ماشاءاللہ۔ اے لوگا و سک آپا پر ریتکگی۔ برے آ لوگ آلا گی۔ بارے میں اے لوگ آلا گی۔ ارے، او دہتا سجا پارک ایں۔ ما گوشی ایشی چٹ پارک ناکارہ ایں۔ ایشی و ریتکا مارا سر ایشی بندگی ایں، گرگی ایں۔ بانے سنگ مینگ کپتگ برے۔ سلام علیکم کاودا۔ وعلیکم سلام۔ کاودا تو جوڑے ڈڈے؟ شکر الحمدللہ، اللہ وش کتا، وشم برابر۔ تو دیر عالم دے گار بوتگے۔ او اور بوتا مردم دست گٹ بوتا، بعد دست گٹیانی سبب ہمیشہ آگ نہ بوتا۔ مئے ہمیشہ لوگ موگ کپتگ انت و ہلاس انت بانانی سر۔ بیا رواں ساہگا نند، گپ باز انت۔ روچے سرا نندگ نہ بی، گرم انت۔ براں گڑا۔ براں۔ بیا برے ننداں ساہگا آرام۔ بیا، بیا۔ بسم اللہ۔ کاودا برے عالم بدے، تی چوک مرچی گندگ نہ بی، کجا گوریں؟ اے ملنگا برے کواشتا گنگار ایں ملنگا۔ او ملنگا جان، او ملنگا جان، تو کوام گورے، بیا ادا برے۔ ابا، ابا، ابا۔ جگر جی اللہ۔ بیا۔ ناڑے ہمیشی، زندہ دور نہ دیا پی۔ بیا۔ بیا منی دے دا، بیا۔ ای تی چوک کاودا چہ بنیاد ہمی وڑے؟ بنیادی پیداک بوتا ہمی وڑے۔ یا بعدیم دگہ گپ نہ جا؟ یا کم کم زان، آوڑا نہ زان۔ ماریں برے نارشتے گریں کائیں، ماشاءاللہ ناری، ناری دیری ات، ٹیم بچے 12 بجے۔ نہ کاودا تکلیف مکا، ما رہی ناریا۔ مرچی تو ناریا من کے رہی ملیں، تو ناریا مرو، مر نارشتے گریں برے کائیں۔ برے رہی۔ گنوکا بچار گو ملنگا من۔ اے چو دگہ وڑیں چوکے دپے پچے ململ ترسینی۔ اے آو۔ سو کلام آجا ای ٹیوک ٹیوک چی۔ سلام علیکم۔ سلام۔ سیٹھ پریں سبزی مبزی ہست نی بریں؟ سبزی نی، گوشت ہا۔ بریں گوشت کلو چیچو؟ کلو گوشت 200۔ اے و چوشیں مہنگائی، اے ملکا و زورگ نہ بیچی۔ اے ملکا و انگا سبزی بزور انگا شتریں چہ گوشت بدلا چی۔ ڈبکی ماہی بزور وشتر انگا۔ اے ملکا و چی زورگ نہ بی انچو مہنگائی۔ زر چی ریٹ ہمیشہ ما نہ کتا۔ فائی بدے گو ما مجبور ہم چون بکناں۔ یاری۔ گوشتانی زر چیچ کن برے؟ 300 آ۔ گڑا برے کی کانتے کاو، ما پرے کانتے بیا انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مہنگائی ءَ وی چہ زور، وہ نہ بی روچ پہ روچ بڑھانے۔ گوشتی زرت نہ کن، سبزی، ہچ زورگ نہ بی مہنگائی ءَ۔ روچ پہ روچ بڑھانے، یا نیادی۔ غریبے و یا پارے، کلوے گوشتے 200 اڑے ظالمی ملکا۔ غریبی ءَ شما کم قیمتے بدے، شما ثوابی رسید، غریب دعا و نیکی کجائیں؟ شما ملک مردم گوشے ما گوشت تو گیان کتا۔ ادا کاودا ہمے وڑیں۔ ما نارشتے گرگا شتے گو ملنگ تر تکلیف نہ کتا۔ ملنگ تکلیف یا میں جوسان کشتا ول مچی بگوشا۔ ہاں، تو گپی نہ جا۔ این نہ من گو ماشاءاللہ شریں چکی تی۔ ہمائے منی کرا نشتہ ما دیوانہ بوتگاں۔ یار انہیں برے بانا نندن نے۔ برن نے گڑا۔ بسم اللہ۔ پدا۔ السلام علیکم سنگتاں، اے مرچی مئے کسانیں ویڈیو شمار چون لگے؟ اگر دوست بو لائک، شیئر، سبسکرائب لازم بکنے ہمبل پروڈکشن ءَ۔ او انشاءاللہ ما شمارا، مئے جہد ہمیش ما شمارا نوکترا چہ نوکتر، وشترا چہ وشتر چیز پیش بداراں۔ شما مارا لائک بکنے، باید سہرکی نہ بجنے، گھنٹی بٹن نہ بیان مبے۔ ہر ٹیم نوکیں فلمی ما کشے، مئے ہمبل پروڈکشن ءَ لائک ضرور سبسکرائب بجنے، گھنٹی بٹن ءَ ہچبر بیان مکنے۔ ما نوکیں فلم کشے انشاءاللہ۔ شما گندے مارا لائک نکو، ما شما وابا کائے، شمارا ما ترسینی۔